ہتھ ٻدھ کے میں عرض کریناں وقت دے سپہ سالار کوں، ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔ ہتھ ٻدھ کے میں عرض کریناں وقت دے سپہ سالار کوں، ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔ ہتھ ٻدھ کے میں عرض کریناں۔ او کوڑے کیس دے کوڑے پرچے، کوڑا الیکشن کوڑے خرچے، سچ ٻولاں تاں لڳدی مرچے، دنیا دے وچ خان دے چرچے۔ محشر کوں کیا منہ ݙکھلیسیں، محشر کوں کیا منہ ݙکھلیسیں اپݨے پروردگار کوں، ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔ ہتھ ٻدھ کے میں عرض کریناں۔ اوئے عدم اعتماد وی تساں کروائے، وسدے ملک برباد کرائے۔ الجزیرہ ٹی وی آپ ݙسائے، امریکہ توں سائفر آئے۔ غدار وطن آزاد پئے گھمدن، غدار وطن آزاد پئے گھمدن، پکڑ گھدے وے حبدار کوں۔ ݙس وے ظالم کݙݨ چھڑیسو قیدی 804 کوں۔ ہتھ ٻدھ کے میں عرض کریناں۔ ہر ہک حربہ تساں آزمائے، ظلم جبر دا ڄال وچھائے، نشان پلے دا غائب کرائے، ول وی میچ اوں جیت ݙکھائے۔ ضد تے انا دی پوجا سٹ گھت، ضد تے انا دی پوجا سٹ گھت، من گھن اپݨی ہار کوں۔ ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔ 9 مئی دا ہئی محض بہانہ، عمران خان ہئی اصل نشانہ۔ بات کو آگے کیا بڑھانا، لاج رکھیسی حسین دا نانا۔ 8 فروری کوں عوام نے کیتے، 8 فروری کوں عوام نے کیتے دفن تہاݙے کردار کوں۔ ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔ قانون وی ایݙے اوݙے تھی ڳئے، جنہاں لٹیے او شودے تھی ڳئے۔ چوراں دے آپس سودے تھی ڳئے، تیار بغض دے مسودے تھی ڳئے۔ خراج تحسین میں پیش کریناں، خراج تحسین میں پیش کریناں انہاں دے سہولت کار کوں۔ ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔ صحافت روڈ تے تڑفدی پئی اے، جمہوریت قوم قوم دے او۔ صحافت روڈ تے تھڑکدی پئی اے، جمہوریت چوک تے تڑفدی پئی اے۔ بغض دی بھا جو بھڑکدی پئی اے، ظلم توں دھرتی دھڑکدی پئی اے۔ ارام دی حالت وچ ہتھ کڑیاں، ارام دی حالت وچ ہتھ کڑیاں، کیا آکھاں خواجہ سرا سرکار کوں۔ او ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔ سارے حافظ حاجی نمازی او، سارے حافظ حاجی نمازی، مجرم کلھا عمران نیازی۔ رب دی ذات جو تھئی اے راضی، بغیر بلے دے جتیا بازی۔ مینڈیٹ لٹ کے چور ٻلہائے وے، مینڈیٹ لٹ کے چور ٻلہائے وے۔ فارم 47 دی پیداوار کوں، ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔ ہتھ ٻدھ کے میں عرض کریناں وقت دے سپہ سالار کوں، ݙس وے ظالم کݙݨ چھڑیسیں قیدی 804 کوں۔